کل میں پچھیا ہے کہ کدرے او آخنے رہن کہ کوے نے ڈنڈے 5000 کٹھے کرنے آں، اوہے ڈنڈے گھنی تے مارساں 10 تے گھنساں ہک۔ بیرسٹر سلطان صاحب کو جن مشکلات کا سامنا ہے، وہ آپ اور میرے سے ڈھکی چھپی نہیں ہے۔ چورن بیچتے ہیں، ہم وزیر اعظم بن جائیں گے۔ انہاں آکھیا، شیر شیر ہی ہوندا، بیلے باڑ نے اندر، کدوں گدڑاں نے مار شکار کھادے۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ میں عرفان ظفر، تساں تکی رہے ہو کشمیر ٹی وی۔ جناب، اج میں موجود ہاں میرپور کھاڑک نے اندر۔ کھاڑک ویسے ماڑا اپنا وی علاقہ وے۔ تے اج جناب اتھا بہت ہی بڑا جلسہ چوہدری سعید صاحب نا، تے جیڑے کرانے آلے نے انہاں نا نام ہے چوہدری ارشد اور چوہدری ساجد، جنہاں اے جلسہ اپنے گھر رکھیا۔ تے اچھو تساں کی دسنے آں، اے کافی بڑا جلسہ وے۔ جان دیو، جان دیو۔ یار، بہوں کہہ لے، تھوڑیاں کہہ، پنجابی نی گل آوے، تھوڑا عرصہ تے بہتی کارکردگی۔ واہ، واہ، واہ۔ تے زیادہ گل کرسو تاں وی اوہی ہے، تھوڑی کرسو اوہی بھائی۔ سعید صاحب نے تھوڑے عرصے وچ زیادہ کارکردگی دکھائی ہے۔ ایہہ تساں لوکاں نے ساریاں نے سامنے گل ہے۔ تے لہذا جناب چوہدری سعید صاحب نوں اساں انشاءاللہ اسی علاقہ کھاڑک یونین نی طرفوں اعلان کر کے کہنے آں کہ تسی خود بھی سمجھدے ہوسو کہ اج قلعہ ٹٹ گیا۔ بے شک، بے شک۔ اج قلعہ ٹٹ گیا۔ اگلی وار بھی تسی آئے ہو، تساں کی پتہ چلیا۔ اس دفعہ بھی جناب تساں آئے ہو، تساں کی پتہ چل گیا کہ قلعہ جڑا دو ٹوٹے ہو گیا۔ آیا، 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 شیر۔ آیا، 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 شیر۔ اک واری فیر، اک واری فیر۔ تے جناب، دوبارہ سب بھراواں، دوستاں، ساتھیاں، بزرگاں کی گزارش ہے کہ 16 تاریخ، جس تاریخ نال اج مطلب ہے جڑا تساں جذبہ دکھایا، جس طرح مطلب جوش خروش نال آئے ہو، اس طرح جناب میرپور چلنا، محترم بہن مریم نواز نے جلسے کی رونق بنانی ہے۔ انشاءاللہ۔ 25 جولائی انشاءاللہ شیر تے ٹھپا ٹھپ، ٹھپا ٹھپ۔ اور میں اس وقت بھی تساں کہہ چھوڑنا کہ میرے تے برطانیہ چوں، یورپ ملکاں چوں، باہر ملکاں وچوں، اپنیاں برادریاں وچوں میرے تے اتنا کُ پریشر ہے، اتنا کُ پریشر پیا کہ تو اک واری مڑ کے واپس آ جا۔ میں آکھیا، جناب، میری ریورس گراج ہی کوئی۔ میری ریورس گراڑی کونی۔ جس وقت میں جانا سی، اس وقت میں ساریاں نال مشاورت کیتی ہے، ساریاں نال کر کے تساں آکھیا جو فیصلہ کرنا ہی۔ ہن میں انہاں کی دسیا کہ میں چلا گیا، کسے ٹریکٹر نی ریورس گراڑی کونی ہونی، کسے ماڑی بھی کونی۔ سعید صاحب جڑا نے، انہاں آکھیا، شیر شیر ہی ہوندا، بیلے باڑے اندر، کدوں گدڑاں نے مار شکار کھادے۔ شیر شیر ہی ہوندا، بیلے باڑے اندر، کدوں گدڑاں نے مار شکار کھادے۔ یا کسے دی رات ویلے ککڑی چک لینی، یا موئے گدھے مردار کھادے۔ انہاں مرداں کی فتح میدان کرنی، کفن مردیاں دے گنے ہوندے۔ اکو تیری اوڈ پناہ خدایا، تے ہور نہیں او کجھ سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیا، او کد کسے دی بجھدا۔ سعید صاحب، تہاڈیاں اپنیاں رونقاں نے، تہاڈا اپنا اخلاق ہے لوکاں نال۔ تے لوک اخلاق کی مننا پیا لگیا، لوک اج کل دھڑی بدمعاشی کی نہیں مننا۔ لوک مننا پیار کی، محبت کی، تے کماں کی۔ تے بہتی گل کیا بھائی، میں پہلے ہی دس چھوڑیا بھائی، تھوڑا عرصہ ہے کہ جس طرح اج مطلب جو جذبے نال آئے ہو، اسی طرح جناب جو جذبے نال جلنا جناب، 16 تاریخ شامی 6 بجے سارے سنگیاں، ساتھیاں، دوستاں، یاراں، اسے رونق نال جلنا ہے۔ منیا اس بات وچ شک نہیں ہے، جس رنگ ویکھیا سی میں اس طور تے نہ۔ منیا اس بات وچ شک نہیں ہے، جس رنگ ویکھیا سی میں اس طور تے نہ۔ لگی رہی کوئی مرض وچھوڑے دی رہی مینوں، میں کمزور دسنا او شاہ زور تے نہ۔ تسی کیڑیاں سوچاں وچ پے گئے ہو؟ میں کوئی چور تے نہ۔ چٹی داڑھی دا سارا رولا جناب، ورنہ میں اوہے عارف ہاں، کوئی ہور تے نہ۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے گھبرایا نہیں کرتے۔ 5 سال بعد ہم آپ کے سامنے حاضر ہوئے ہیں اور اپنی کارکردگی کی بنیاد پر آپ کے سامنے حاضر ہوئے ہیں۔ 2 سال ہماری پارٹی کا کوئی MLA یہاں موجود نہیں تھا، لیکن ہمارے سابقہ MLA، ہمارے سابقہ منسٹر اپنا کام جاری رکھے ہوئے تھے اور کروڑوں اربوں روپے کا کام یہاں میرپور میں، پورے حلقہ میں کیا انہوں نے۔ ہم بیٹھے نہیں رہے کہ ہمارے پاس سیٹ نہیں ہے تو ہم کام نہیں کریں گے۔ ہم اپنا کام جاری رکھے ہوئے تھے، ہم نے اپنا کام جاری رکھا۔ اور آج ایک آدمی میرے گھر میں آیا تو وہ ہماری جماعت کا نہیں تھا، لیکن اس نے کہا کہ میرپور جو ہے، لوگ تو ویسے باتوں میں کہتے تھے پیرس بنا دیں گے، سویڈن بنا دیں گے، آسٹریلیا بنا دیں گے، لیکن چوہدری سعید نے ثابت کیا کہ میرپور جو ہے یہ پیرس بن گیا ہے۔ تساں ساریاں دوستاں کی میری طرفوں السلام علیکم۔ واسطے کٹھے ہوئے ہیں، میں تساں ساریاں نی منت کراں تے اے اساں اے الیکشن جتنا ہے تے اے جتنے نہیں، یہ اگر الیکشن جتیو نا تے کشمیر والا صاحب بھی ہوسی ساڑے نال بھی۔ تے اس واسطے میں تساں ساریاں کی ویلکم کرنا۔ تے بڑی مہربانی تساں اتنی تعداد وچ اتھا آنی کے تے چوہدری صاحب نا استقبال کیتا ہے۔ میں سب تو پہلے تے سارے دوستاں یاراں نا شکریہ ادا کرساں جنہاں ساڑا جلسہ کامیاب کرایا۔ باقی گلاں دو چار ہی کرساں، زیادہ نہ کرنا۔ میں گلاں کماں نے متعلق ہی کرنا ہونا، نکمیاں میں کدے نہیں کیتیاں جناب۔ تے سب تو پہلے ساڑے 4 تاریخ جلسہ ہویا ہے کھاڑک چ۔ تے انہاں چوہدریاں جلسہ کرایا ہے۔ تے پانی تساں پتہ کچھ بندیاں بند کیتا سی۔ او کربلا چ جلا ہے، او جنگ ہوئی سی تے یزیدیاں پانی بند کیتا سی۔ انہاں چوہدریاں جلسہ کرایا تے تقریباً اپنا ہفتہ کو انہاں نے پانی بند کری چھوڑیا نے۔ تے انہاں دھمکیاں دینے کہ تساں غدار ہو۔ جہڑے بیرسٹر سلطان محمود صاحب کی ووٹ دین او غدار نہیں، تے جہڑے چوہدری سعید صاحب کی ووٹ دین او غدار ن۔ انہاں کوئی انڈیا نال سودا کری چھوڑیا کھاڑکاں نا یا بیچی چھوڑیا نے۔ اس وجہ تو میں یہ گل آخنا دوستو، جہڑی گل ہے، پانی انہاں بند کیتا ہے، لیکن کوئی بات نہیں، تساں حوصلہ رکھو، انشاءاللہ بہتر ہوسی۔ باقی جہڑی گل ہے کہ اس دن میں گل کیتی سی کم نے متعلقہ، وہ کچھ پی ٹی آئی نے چمچے کرچے ہیں سوشل میڈیا پر، جہڑے وہ غلط بیانی کرنے ہیں، تے میں مہربانی کرنا انہاں آنا کہ کم نہ کرو۔ چوہدری سعید صاحب نہ گیس نا وعدہ کیتا سی تے نہ ہی ایئرپورٹ نا وعدہ کیتا سی نے کہ اساں کوئی گیس دیساں یا ایئرپورٹ دیساں۔ ایہہ جی کوئی گل نہیں سی ہوئی۔ باقی جتھے تک گراؤنڈ نی گل رہی گئی ہے، او انشاءاللہ الیکشن تو بعد جلدی تیار ہوسی، او پیسہ ہی منظور ہویا ہے۔ جہڑے آخن جی او گراؤنڈ بنائی چھوڑیا نے تے ٹیوب ویل وی چلائی کنسن۔ انشاءاللہ گراؤنڈ وی بنسی، ٹیوب ویل وی چلسن، ہر چیز چلسی۔ انشاءاللہ۔ اللہ نے حکم نال۔ باقی رہی گئی گل 16 تاریخ اپنا مریم نواز نا جلسہ جناب، تے مہربانی کری تے ساریاں دوستاں کا اپیل کرنے آں کہ اسے طریقے نال ہی اتھا جلنا ہے جناب 16 تاریخ سٹیڈیم چ۔ تکی نہ تکی جان۔ ہیں؟ کیوں؟ صرف کم کرن دا طریقہ ہے۔ کم کراؤ، آخو تو کردا اس کوئی نہ نہیں کیتی، اساں یہ سنیا کوئی نہ نہیں کیتی۔ جو جی کردا۔ گل تو وہ ہوئی، لیکن یہ چنگی گل نہیں۔ دوسری گل یہ ہے، چوہدری محمد سعید نے اپنا حق ادا کیتا ہے، انہیں حق ادا کیتا ہے۔ اور اساں کی کیا چاہینا ہے؟ اساں کی ہن چاہینا کہ اپنا فرض ادا کراں۔ اساں کی فرض ادا کرنا چاہیدا۔ اساں اگر جے فرض ادا نہ کیتا تو کہہ نہ شان تے نہ ایمان۔ وہ چیز نہیں اساں کول۔ طرف سے بیرسٹر سلطان صاحب کو جن مشکلات کا سامنا ہے، وہ آپ اور میرے سے ڈھکی چھپی نہیں ہے۔ چورن بیچتے ہیں، ہم وزیر اعظم بن جائیں گے، ہم یہ پہاڑ توڑ دیں گے۔ میں آپ سے پوچھنا چاہتا ہوں، 40 سال ان عوام کو بیوقوف بنانے والے، آپ اب کیوں گلی گلی، محلے محلے میں پھر رہے ہیں؟ چودھری صاحب، میں آپ کو اس بات کا کریڈٹ دیتا ہوں کہ اس شخص کو جو لندن، پیرس، امریکہ میں کشمیر کے نام کا چورن بیچتا تھا، آج وہ کھاڑک کی گلی گلی، سڑکوں پر گھومنے پر مجبور ہے۔ بیرسٹر صاحب بدمعاشی کی سیاست کے قائل نہیں ہیں۔ ہمیں بھی بدمعاشی آتی ہے، ہم بدمعاشی آپ سے زیادہ کر سکتے ہیں، لیکن ہمارے قائد کا حکم ہے۔ ہمیں رواداری کی سیاست سکھائی گئی ہے، ہمیں وفا شعاری کی سیاست سکھائی گئی ہے۔ اگر بدمعاشی کریں گے، ہمارے قائد کے بارے میں کوئی غلط بات کی، تو یہ بات ذہن میں رکھیے گا کہ آپ کی اینٹ سے اینٹ بجا دیں گے۔ کوئی لحاظ نہیں ہوگا۔ چوہدری سعید صاحب کے لیے یہی میری گزارش ہے۔ ہم تمہارے ساتھ ہیں۔ نعرہ، نعرہ، نعرہ سعید! نعرہ، نعرہ، نعرہ سعید! نعرہ، نعرہ، نعرہ سعید! جیوے، جیوے، جیوے سعید! نعرہ، نعرہ، نعرہ سعید! جیوے، جیوے، جیوے سعید! نعرہ، نعرہ، نعرہ سعید! جیوے، جیوے، جیوے سعید! اسٹیج پہ بیٹھے ہوئے اور پنڈال میں بیٹھے ہوئے معززین کھاڑک اور میرے ساتھ آنے والے مہمانوں، راجہ ارشد بلو صاحب اور راجہ آفتاب صاحب اور بہت سارے لوگ آئے ہیں۔ میں ایک ایک نام، اللہ تعالیٰ کے فضل و کرم سے سب کے نام جانتا ہوں اور سامنے بیٹھے ہوئے لوگوں کے بھی۔ اذان ہو گئی، شام ہو گئی، مناسب نہیں ہوگا میں سب نام لینا شروع کروں، وقت بہت گزر جائے۔ ادھر سامنے بھی لکھ کے رکھا ہے۔ میں جڑے اج نویں شامل ہوئے دوست، انہاں کی خوش آمدید آخنا اور امید رکھنا کہ وہ پرانے ساتھیاں نال مل کے کھاڑک نی ترقی واسطے جڑی بابر مختار گل کیتی ہے، سارے کٹھے ہوئی تے اپنے حق نی گل کرسو۔ اور میں آں یا کوئی دوا ہوئے، جدوں تک تساں اپنے حق نی گل کرنے رہسو تے لوگ جڑا بھی بنسی وہ مننا رہسی۔ انشاءاللہ میں پہلے بھی اس علاقے نی خدمت کیتی ہے، آئندہ بھی خدمت کرساں۔ میں اسے نیت نال آیا سیاست وچ، میرا اور کوئی ایجنڈا نہیں۔ میں دعوے نال گل کرنا، چوہدری حمید پتہ نہیں کدھر گیا۔ اچھا، میں جتنی واری کھاڑک آیا، وہ ساری زندگی اتنی واری نہیں تھا آئے۔ میں جتنے کم 3 سالاں چ کیتے، انہاں 5 سالاں چ نہیں کیتے۔ کل میں پچھیا ہے کہ کدرے وہ آخنے رہن کہ کوے نے ڈنڈے 5000 کٹھے کرنے آں، اوہے ڈنڈے گھنی تے مارساں 10 تے گھنساں ہک۔ تے پھر اتھے دیساں جتھے بہت تکلیف ہوسی۔ کوئی اساں ڈنڈے نہ دسے۔ اساں کی بھی جو لوگ جانے تو انہاں کی بھی جانے۔ اساں چاہنے ہاں کہ یہ رواداری رہے، الیکشن الیکشن رہے، لوگ دوست رشتہ دار آپس وچ اچھے طریقے نال رہن، اپنا اپنا ووٹ پان جڑا جمہوری حق ہے۔ لیکن کوئی یہ نہ دسے کہ جی فلانے ووٹ نہیں دیتا تاں دساں۔ میں شہر چوں اکثر جگہ پر سننا کہ جی می زبردستی چائی کھڑیا نے، گلے چ پٹا جا پائی تے فوٹو چکانے نے۔ اس طرح نہیں لوکاں نے دل جتے جائی سکنے۔ لوکاں نے دل جتنے واسطے انہاں نی خدمت کرنی پینی ہے، انہاں نی عزت کرنی پینی ہے۔ عزت کوئی ون وے ٹریفک نہیں کہ لوگ ماڑی عزت کرن تے میں نہ کراں۔ عزت ٹو وے ٹریفک ہے، اچھنے والے نی بھی کرنی پینی ہے تے اپنی بھی کرانی پینی ہے۔ چوہدری سعید، اس واسطے ہم تمہارے ساتھ ہیں۔ میں کدے کسے جگہ تختی لگی ہوئی تکی ہے بھئی میں سڑک بنائی ہے، میں سکول بنایا، میں بنایا؟ اس واسطے کہ اللہ نی ذات ہے جس ہمت دتی تے میں اگے لوکاں نی خدمت کیتی۔ اے لوکاں نی خوشی واسطے ہے، مخلوق خدا نی خوشی واسطے ہے۔ کوئی دوئی گل نہیں، کوئی بندہ اے نہیں آخی سکنا۔ اتھے کھاڑکاں چ بھی جنہاں سڑکاں، جنہاں گلیاں تساں ذکر کیتا ہے، میں کسے کی فون کیتا، احسان چاڑھیا ہوا ہے، یارا میں تہاڑی سڑک بنائی ہے۔ اے حق ہے لوکاں نا، انہاں کی انہاں نا حق دینا چاہینا۔ اس واسطے میں کیتا ہے۔ انشاءاللہ آئندہ بھی امید رکھو کہ اگلے 5 سال، 2.5 سال سن، پچھلے 5 سالاں تو او ایئرپورٹ نا چورن بیچنے رہے۔ ایئرپورٹ نہیں بنیا تے ہن گیساں نا تے وزیر اعظم بننے نا چورن بیچنے۔ او پچھلے 2 سال تساں ایم ایل اے سو، تساں گیس کیاں نہیں لوائی؟ پیسے تے راجے فاروق حیدر دے ہی اڑے سن۔ پے وین تساں نے اکاؤنٹ وچ، ایم ڈی ایچ اے نے اکاؤنٹ وچ پے نے۔ تساں اجازت نامہ نہیں سوال کہ جی پیسے انہاں آندے تے اجازت نامہ میں آندا ہے۔ حکومت تساں نی سی پاکستان وچ۔ روکنے رہے ہو، اتھے جائی تے آخنے رہے ہو، نہ دیا ماڑا کچھ نہیں رہن لگا، دریا تو ہونے بھی کچھ نہیں۔ اللہ کیتا تے بکو ٹپن گیا۔ انشاءاللہ جڑی کسر ہے نی، او 25 تاریخ کڈی چھوڑساں۔ یہ کھاڑکاں نی آواز نہیں، یہ پورے میرپورے نی آواز ہے۔ سارا میرپور اے چاہنا ہے کہ اے ترقی ہوئے، اے شہر اگے نکلے۔ اے نواں بنیا سی، اساں اسی کھنڈر بنائی اڑیا۔ لوکاں کی پتہ ہے کہ ایم ڈی اے نے رجسٹر کس کول ہونے سن، کیڑا کیڑا ایم ڈی اے نا رجسٹر چائی تے پھرنا سی تے پلاٹ بیچنا سی اتھے تے ولایت۔ او دور ختم ہوئی گیا ہن۔ ہن انشاءاللہ حقداراں کی حق لبسی، جڑے لوک متاثر انہاں کی حق لبسی۔ جتھے اے یرا اے گل مننے آلی ہے، او جڑا ڈھوک چودھری ہے، سب تو پرانی آبادی ہے، میرپور نی سب تو پرانی آبادی ہے۔ اجے توڑی بجلی نہیں سی اتھے۔ کسے کلومیٹر لمی تار آندی وی آ، کسے 500 میٹر تو آندی وی ہے۔ جھکھڑ دینے چلنا سی، بجلی انہاں نی بند ہو جانی سی۔ اس طرح تے نہیں ہوئی سکنا۔ الحمدللہ، اکے راتی جو تک کھمبے لوائے، تاراں پوئیاں تے انہاں کی بجلی دتی ہے۔ اور میں احسان نہیں کیتا، انہاں نے آکھیا، اس ریاست نے رہنے والے۔ جس بندے نے وی، میں عدالت صاحب گل کیتی ہے، گل یہ ہے کہ سارے کم نہیں ہونے، لیکن جڑا نہیں ہونا، میں بانا وی ہے، یہ مشکل ہے، یہ احسان ہے، یہ میں کر دیتا، یہ نہیں ہوئی سکنا۔ 5 سالاں چ تساں نال بہی تے الیکشن تو بعد انشاءاللہ ترتیب دئی گھنساں کہ کیڑے کیڑے کم مشکل ہن، جنہاں کی اگے پریارٹی رکھنی ہے، کس طرح کرنے۔ تساں نا گراؤنڈ اتھے، اپنے حوالدار عنایت نے گھرے کول تساں اتھا بنایا، اس کی ٹھیک کرساں، کھیڈنے نے قابل بناساں تاکہ بچے ساڑے اتھا کھیڈن۔ اور کوئی خالی جگہ اسی اتھا ہی بناساں، اچھا کالج سکول بناساں، اچھے ٹیچر دیساں، معیار تعلیم بہتر ہوئے۔ اپنے بچیاں کی خدارا اے دسو، وی سکول ہی ساڑی عظمت تے عزت ہے۔ اتھے جاساں، پڑھساں، اگے نکلساں۔ دنیا بہت اگے نکلی گئی ہے، اساں بہت پچھے رہی گئے ہاں۔ اساں انہاں لڑائیاں جھگڑیاں تے انہاں چ نہ پیاں۔ اساں اپنی ترقی پر توجہ دیاں، اپنے بچیاں نی ترقی پر توجہ دیاں، اساں اپنے بچیاں نا مستقبل سوچاں۔ ولایت جانے نا دروازہ چوہدری امید پہلے کھلا ہونا سی، ہن آہستہ آہستہ بند ہونا جانا۔ اس واسطے اساں اتھے انہاں واسطے اوہے موقع پیدا کراں جڑے ولایت جائی تے حاصل کرن۔ اساں چ کیڑی کمی ہے؟ اساں نی کیڑی کمی ہے اتھے جڑی اساں نہ کری سکنے؟ اللہ تعالیٰ اساں کی ہمت دے۔ میں اج چوہدری ساجد صاحب نا بڑا شکر گزار ہاں۔ اے اج دوئی یا تری وار ہے جڑا اتھے انہاں فنکشن کرایا۔ اللہ انہاں کی اجر دے، خوش رکھے۔ میں دعا گو ہاں تے میں اس گلوں وی شکر گزار ہاں بھئی خرے جانے نی سوچنا سی، بھئی چوہدری ساجد، میں چوہدری الیکشناں تو بعد جائیں، تساں فکر ہی نہ کرو۔ میں تے جڑا ٹکیاں نے جلسہ کرایا سی، او وی جی، او نا بہت اچھا کرایا سی۔ میں یو کے چ بیٹھے سارے دوستاں نا، میرا عزیز اظہر وی آنے سننا ہوسی، یقیناً اے لائیو جائی رہیا، اظہر کی چلو پہنچی رہی آواز، باقی دوستاں کی۔ میں اے گل جاننا کہ کچھ لوگ اپنے رشتہ داراں پر اتھے پریشر بنن، لیکن انہاں کی اتھے پتہ نہیں اتھے کیڑی تبدیلی آئی گئی ہے۔ اتھے ترقی نی ایک تیز رفتار نال شروع ہوئی گئی ہے ترقی، اس کی روکنے نی کوئی بھی کوشش نہ کرے۔ ساڑے جڑے دوست احباب جڑے ہوئی گئے نا، وہ شکر نا کلمہ پڑھنے کہ اتھے کسے بندے کم شروع کرایا تے ساڑے علاقے دی ہے۔ چوہدری مطلوب ہونا اچھا ہے نا، وہ اپنی سڑکاں پر سنگوٹ توں۔ تے ایسی نہیں لگنا بھئی میں ولایت دی کسے سڑکاں پر پھرنا۔ 1 منٹ ہے، اک سرے تو دوئے سرے پجی جانے ہو۔ اجے ترے بڑیاں سڑکاں جنہاں نے ٹینڈر ہوئی گئے، شروع ہونے والیاں۔ اک تھتھالاں والی سڑک بھی شروع ہونی ہے، جڑی کدے نہیں بنائی سکے، تے میں چلو یہ بھی بنائی دینے، تھتھالیاں کدے کدے جانا۔ میں جس ویلے پچھلی واری اتھے آیا سا، تے جناب وزیر اعظم بھی نال آئے سن، تے چوہدری جیون بھی آئے سن۔ چوہدری صاحب، تساں نی بہت مہربانی، تساں ہر قدم پر رہنمائی کیتی ہے، اللہ تعالیٰ تساں خوش رکھیا ہے۔ چوہدری طاہر گل نواز نی، باقی جڑے دوست ہن، اک دو دوستاں نا میں جانی بجھی تے ناں نہیں ہندا۔ وہ ماڑے مہربان ہن، می پتہ وہ ماڑے واسطے کیا کرن پے، لیکن میں آنا اجے انہاں نا ناں جتھے نہیں۔ چوہدری صاحب پتہ نہیں گل، اس واسطے انہاں بجھی کیتی ہے، تے او پچھے اپنا کم جاری رکھن۔ انشاءاللہ میں تساں نال اج وعدہ کرنا کہ تساں نے جتنے پینڈنگ کم ہن، او پورے کرساں۔ اتھے میں کدے یہ نہیں آخیا میں پیرس بناساں یا لندن بناساں، لیکن اسلام آباد تے بننا چاہیے نا۔ انشاءاللہ پیسے ساڑے کول ہن، منظوری جس ویلے ایم ایل اے ہونا نا بندہ، حکومت دی نہ وی ہوئے، سارے ایم ایل اے کرانے رہے تے انہاں 30 سالاں چ کیاں نہیں کرائے؟ یہ مڑی تے آئے ہی نہیں، انہاں کدے پچھے تکیا ہی نہیں۔ اتھے جیہڑے انہاں نے حواری آخی کنو، او لوکاں چ انٹرسٹڈ نہیں سن۔ او آخری ویلے جی آؤ اتھے تے ریسٹ ہاؤس فاتحہ لوائی کنو تے اپنا۔ اج وی ایہہ کم جاری ہے۔ اج میں اک بندے فون کیتا، میں گھروں زبردستی 25 بندے آئے تے کھڑے نے۔ ماڑے دلے نا نہیں پچھیا انہاں۔ اے دفتر فوٹو بنوا تے میں نکے نے آخیا، ہور کوئی دفتر ہے نے، اتھے وی بنوائی کنو۔ ووٹ فوٹواں نہیں بانا، میں بانا۔ ایہہ گل کافی ہے سمجھنے واسطے لوکاں نے کہ لوک کیا چاہنے۔ اللہ نے فضل و کرم نال چیزاں ٹھیک ہوئی رہیاں۔ مریم نواز شریف صاحبہ 16 تاریخ اتھا آئی رہے۔ انشاءاللہ میں تساں دساں کہ نواز شریف صاحب نے بڑے احسانات ہن کشمیریاں پر، آزاد کشمیر نے رہنے آلیاں پر۔ اساں نے ڈویلپمنٹ فنڈز ہون، ساڑا حق ہوئے، بنیادی شہری حقوق ہون، کوئی گل ہوئی ہے تو انہاں اساں سپورٹ کیتا۔ کوئی ایک موقع نہیں۔ میں تساں ایک بار دساں کہ اسحاق ڈار صاحب فنانس منسٹر سن، خزانے نے وزیر سن، تے 4 ارب روپیہ انہاں سارا کٹی گھندا۔ تے نال بھائی وے سارے صوبیاں نا کٹیا، تھوڑا نہیں کٹیا۔ تے راجہ صاحب فون کیتا میاں صاحب کی، تے موٹر وے پر لاہور لگے جانے سن۔ تے انہاں ہولڈ کرائی تے اسحاق ڈار کی دسیا، بھئی باقی جس نے مرضی کٹ، باقی صوبیاں چ می کو نہیں آ، لیکن آزاد کشمیر ہے نہ کٹی۔ اج 27 ارب روپیہ کا ڈویلپمنٹ بجٹ ہے، تے جڑے ٹھگ انتظار چ ہن، اگر یہ آئی گئے 10 ارب روپیہ اضافی ساڑے کول پیا۔ جس طرح راجہ فاروق حیدر وزیر اعظم بنیا، تے اساں جلے ساں مزار علامہ اقبال پر، تے وزیر اعظم ہاؤس والے دسیا وی ساڑے کول پیسے کوئی نہیں، زکوٰۃ نے فنڈ چوں قرضہ گھنی تے گئے ساں، تے 5 سالاں چ صرف 55 ارب صرف سڑکاں بنایا۔ اگر آزاد کشمیر چ تساں گئے ہو، راولا کوٹ، کوٹلی یا بھمبر گئے ہو، تے تکو سڑکاں۔ 55 ارب اتھا لایا تے باقی پیسے خرچ کیے۔ 35%، 35% تنخواہ ودھائیاں اس سال، تے پھر بھی 10 ارب چھوڑی تے جلے ہیں۔ 5 سالاں ہی لوکاں کی تنخواہ پوریاں لبنیاں رہیاں، پینشن لبنی رہی ہے، کوئی رولا نہیں پیا۔ تے ہن اللہ اساں نی مدد کرے، تساں دوست ساڑے خیال رکھو، اساں کی پاکستان مسلم لیگ نون کی ووٹ دیو، تے تاکہ اساں اگے جائی تے اس سلسلے کی جاری رکھاں۔ ایک باری اس ریاست کی، اس ملک کی جس سڑکے پر چاڑھیا، اس پر اگے اللہ اساں کی کامیاب کرے۔ ساری زندگی نا ٹھیکہ اساں بھی نہیں گھندے آ، لیکن ایک باری راہ متعین کری تے سارے پاسے یہ پتہ لگی جاوے، اے ساڑا راہ ہے تے اس پر جاساں تے اساں منزل مقصود پر پہنچساں۔ میں تساں سارے دوستاں نا، بالخصوص فیصل زر صاحب نا، میں دسیا چوہدری فیصل زر صاحب نا شکریہ ادا کرنا، چوہدری ضمیر صاحب نا شکریہ ادا کرنا۔ انہاں ساریاں نے، میں ہن نصیر آیا جڑنا تو اپنا کیا بنارس آیا ہوا، باقی ساریاں نا میں شکریہ ادا کرنا۔ جے میں ناں گھننے والا آساں تو میکی پتہ وی اے کون بیٹھا، اے کون بیٹھا، اے کون بیٹھا، ساریاں نے ناں گھنیاں گھنیاں دیر ہوئی جاسی۔ میں ساریاں نا فرداً فرداً تو جائب نا میں ٹریکٹر تکیا، ملک نا اونٹ بھی تکیا۔ میں دل تھیا سی، ڈر لگنا سی بھئی کدرے اٹھنے بہنے گڑبڑ نہ ہوئے۔ تے میں ساریاں نا، غفور بھائی جانا۔ اچھا، اے سارے دوستاں کی میں شکریہ ادا کرنا کہ تساں ساریاں اج ٹائم کڈیا، آئے ہو، اس جلسے کی کامیاب کیتا ہے۔ 16 تاریخ بھی اس طرح کریا ہے تے 25 تاریخ سویرے سویرے اٹھیا ہے، اپنے ووٹ پائے، اپنے عزیز رشتہ دار، دوست، بہناں، بھرا، ساڑیاں بچیاں، دھیاں، ماواں عزت نال ووٹ پان جان۔ پتہ لگا بھی انہاں نے بھرا جڑے، انہاں نے پیو، انہاں نے جڑے گھر آلے، او جینے جاگنے اور عزت حفاظت نال جان تے ووٹ پائی تے اچھن۔ بس میں ایک تہاڑے نال اے درخواست ہے، تے باقی ڈرنے شرنے کوئی لوڑ نہیں، بندے کوئی نہیں کھانے، تے ساڑے تو ڈاڈا بھی کوئی نہیں انشاءاللہ۔ اساں نہ مار کھانے آں، نہ کسے مار دینے کوئی۔ میں آخر وچ ایک دفعہ پھر سارے سٹیج پر بیٹھے دوستاں نا، سردار صاحب، ہن میں اگے بھی آکھیا بھی نہ انسان تے لمبا ہو جاسی کم، تے بن بیٹھے جڑے پنڈال وچ دوست ہن، انہاں نا شکریہ ادا کرنا، جڑے شہر چ دوست آئے، انہاں نا شکریہ ادا کرنا، اور تساں کول اجازت چاہنا۔ میں یقین ہے انشاءاللہ جس طرح تساں ساریاں بائی ہے باری باری کہ اللہ کرسی، اے اساں کلین سویپ کرساں۔ انشاءاللہ۔ اے پورا علاقہ، اے نکا وے، اے ٹیری نصر اللہ وے، راٹھیاں وے، شیب کلیال وے، کھاڑک وے، بوتھی وے یا کتریل وے، اس وچ انشاءاللہ نمال وے، انشاءاللہ اساں اے علاقہ جڑا، میں کدے بھی نہ آخنا کہ فتح کری کندا، کچھ اپنے بھیناں بھراواں کون فتح کرنا ہونا۔ اپنے بھین بھرا ساڑے نال لگے، انہاں، سوری، میرا نے سے ہے، بانہہ کو نہیں بننا۔ جے تساں نی کوئی بانہہ بنسی تو ماڑیاں بانہہ بنسی، تساں بانہہ ماڑیاں۔ انشاءاللہ میں پورے یقین نال اے توقع رکھنا کہ ہن شاید الیکشن توڑی اک ادھا چکر لگا وچ، ادھر سائیں تے ساجد نہیں چھوڑیا تے میں آیا۔ میں اسے طرح جدھر آئے سن ٹکیاں آلے تے کیتا سی، میں پتہ لگی گیا سی وی رنگ، علاقے نے رنگ بدلے ہوئے۔ لیکن اج تساں ہور اس وچ ہور رنگے ہی گوڑا کیتا۔ تے انشاءاللہ میں کوشش کرساں رابطے چ رہاں۔ میں جس طرح پچھلے 5 سال، اج ماڑے کو سا پچھیا، میں اندازاً 250 واری آیا اتھے۔ اگوں وی ایساں، انشاءاللہ تساں بیساں۔ تے اے نظارہ جڑا مفت ہے، اے چودھری کی میں جی نا ادھر گرل لا پیاں تے پریں دسیا کرے۔ لیکن چلو، اگوں جائی تے لگسی تے ساجد لا کے پھر ساڑے کول ہی نے۔ اس واسطے ساجد اچھنا ہے تے چنگی گل ہے۔ مطلب کوئی ٹوڑے ٹکڑے نے بندوبست کرنا رہسی۔ میں ساریاں نا ایک دفعہ پھر شکر گزار ہاں، بہت شکریہ۔ انشاءاللہ یار زندہ صحبت باقی۔ میں شہر اچ دو ترے جلسے ہور روز راتی 2، 3 بجے نے۔ اج تے اللہ کوئی سائیں نی سنی ہے، کوئی ساڑی سنی ہے۔ اگلی ایک میٹنگ وچوں کینسل ہوئی ہے کہ اتھے کوئی ماتم ہوئی گئی تے انہاں آکھیا وی تساں نی اگے کرو، تے اس واسطے اساں آرامے نے بیٹھے رہے، نہیں تے ہن تسی سائیں کی اساں آخنے میں جو ریرا بند کر، جرا پہنچنا آدمی دیا۔ بہت شکریہ ساریاں نا، انشاءاللہ ملاقات ہوسی۔ جناب ماڑے نال موجود ہن پہلوان محبت صاحب، جڑے نون لیگ کی سپورٹ کری رہے ہن، تے اس لے میں نون لیگ نے جلسے پر آں، تے انہاں نال پچھنے آں وے نون لیگ نی اس لے کیا پوزیشن ہے کھاڑکاں نے اندر یا کہ میرپور اندر؟ جی جناب۔ جی انشاءاللہ سارے پتہ لگی گیا سی، پچھلے ہفتے 4 تاریخ سارے لوکیں پتہ لگی گیا بھائی انہاں نی کیا پوزیشن ہے۔ تے انشاءاللہ اساں خیر ہونی چاہیے، سرکار جانا ون کرساں کھاڑکاں تو، انشاءاللہ خیر ہونی چاہیے۔ لوک ووٹ منگنے، اساں خون دیساں چوہدری صاحب دے پچھے، ٹھیک ہے؟ انشاءاللہ خیر ہونی چاہیے، اساں پورا پورا تعاون کرساں نال۔ جی جناب، ماڑے نال موجود ہن بابر مختار صاحب، جڑے کہ نون لیگ نی سپورٹ کر رہے ہن۔ تے جناب انہاں کول پچھنے آں کہ کیا پوزیشن ہے انہاں نی علاقہ کھاڑک اندر جتھا جلسہ اور میرپور اندر نون لیگ نی کیا پوزیشن ہے؟ جی بابر صاحب۔ جناب، تھینک یو راجہ صاحب۔ انشاءاللہ 25 تاریخ کو آپ کو پتہ چل جائے گا کہ جو ہے مسلم لیگ نون آج کس مقام پہ کھڑی ہے۔ چوہدری سعید صاحب نے لاسٹ الیکشن میں بولا تھا کہ میں نے جو بیج کھاڑک میں بویا ہے تعمیر و ترقی کا، انشاءاللہ 25 جولائی کو وہ ایک تناور درخت بن کے ابھرے گا اور انشاءاللہ ابھرے گا۔ مخالفین کہتے ہیں کہ جی بابر مختار چودھری نے جو ہے وہ 10 گھر چھوڑے ہیں ہمارے لیے، تو انشاءاللہ میری جو آپ جو کچھ کر رہے ہیں انشاءاللہ وہ 10 گھر بھی آپ کے ساتھ نہیں رہیں گے۔ انشاءاللہ 25 جولائی کو جب بیلٹ باکسز کھلیں گے تب آپ کو پتہ چلے گا اور آپ کو سرپرائزز ملیں گے انشاءاللہ کھاڑک سے۔ اور کھاڑک سے ہی نہیں، انشاءاللہ میں ابھی جا رہا ہوں تھتھال میں، بی بلاک میں، وہاں پہ بھی میٹنگ کرنے جا رہا ہوں انشاءاللہ۔ آپ کو ہر سیکٹر سے، نیو سٹی سے، آپ کو سنگوٹ سے، ہر جگہ سے آپ کو سرپرائزز ملیں گے انشاءاللہ۔ جہاں تک میری پہنچ ہے میں سب کچھ کروں گا، اور انشاءاللہ چودھری سعید صاحب کے ساتھ میں تعمیر و ترقی کے ساتھ ہوں، میں میرپور کی ڈیولپمنٹ کے ساتھ ہوں، میں میرپور کے عوام کے ساتھ ہوں، میں کھاڑک کے باغیور عوام کے ساتھ ہوں، غیرت مندوں کے ساتھ ہوں انشاءاللہ۔ جناب، تے ماڑے نال چودھری حمید نکا کھاڑک موجود ہن، تے انہاں کول پچھنے آں کہ چودھری سعید صاحب نی کتنی کہ مضبوط پوزیشن ہے یا اے کیا سوچیں الیکشن نے بارے۔ جی جناب، تھوڑا جہا دسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگے میں گلاں تے میں بہت ساریاں کیتیاں، گلا وی خراب ہویا۔ تے باقی جیڑا چوہدری سعید صاحب نا جیڑا میدان ہے نا، میدان تے اللہ نے حکم نال اساں سجائے آ، اس طرح سجے آ جس طرح دلہے نا سجیا ہونا۔ باقی رہیا معاملہ الیکشن، الیکشن تے دور دور تک اساں کی نظر نہیں کوئی آونا۔ الیکشن تے ساڑا انشاءاللہ اساں نی جیب وچ ہے۔ کیا آخنے او چوہدری سعید صاحب جتسن میرپور؟ انشاءاللہ 5 تو 6 ہزار نی لکھ لیسن ساڑی لیڈ۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سب سے پہلے آپ دوستوں کا شکریہ ادا کرتا ہوں جو میرا انٹرویو لے رہے ہیں چھوٹا سا۔ نام مطلوب حسین میں نے بتایا اور میں یو کے سے آیا ہوں کمپین کرنے کے لیے چوہدری سعید صاحب کی۔ سنگوٹ سے میرا تعلق ہے اور اس وقت تک چار دفتر جو ہیں وہ اوپن کر چکے ہیں۔ میرا ذاتی جو راستہ ہے وہ پی ٹی آئی والوں نے بند کیا ہوا ہے۔ چوہدری سعید صاحب کو پتہ ہے، میری ویڈیو بھی لگی ہوئی ہیں۔ تو میں ان کی کمپین کرنے کے پچھلے سال جو چوہدری سعید صاحب جب جیتے تھے 2016 میں، تو میں واحد سنگوٹ کا نون لیگ میں جانے والا واحد بندہ تھا میں، جو میں نون لیگ میں شامل ہوا تھا۔ تو میرے صرف گھر کے اوپر جھنڈا لگا تھا اور میرے دفتر کے اوپر جھنڈا لگا تھا۔ اس وقت میرے سنگوٹ میں چار دفتر اوپن ہو چکے ہیں اور انشاءاللہ جو ہماری میٹنگیں ہیں، وہ تقریباً ہر ہفتے میں ہمارے جو لوگ ہمارے ساتھ شامل ہو رہے ہیں، پی ٹی آئی والے ان کو چھوڑ کے ہمارے ساتھ شامل ہو رہے ہیں، ان کی بدمعاشیوں کو دیکھ کے وہ نون لیگ میں شامل ہو رہے ہیں، چوہدری سعید صاحب کے ساتھ شامل ہو رہے ہیں، ہمارے کہنے پر وہ ہمارے ساتھ شامل ہو رہے ہیں۔ تو ہم ان سب کا بھی شکریہ ادا کرتے ہیں، یہاں میڈیا میں جو انٹرویو دے رہے ہیں اس کی وساطت سے، ان سب کا شکریہ ادا کرتے ہیں۔ اور یہ جو میرے، جہاں ہم کھڑے ہیں، یہ میرے دوست ہیں، میرے بھائی بھی ہیں، ماجد صاحب اور ساجد صاحب کے جو بیٹے ہیں، یہ میرے بڑے فین ہیں۔ تو میں ان کا بھی، اگر یہ سنیں گے تو میں ان کا بھی بہت شکریہ ادا کرتا ہوں، ان کو بھی میں مبارکباد دیتا ہوں کہ میں ان کے گھر میں کھڑا ہوں آج۔ مجھے آج بڑی خوشی ہوئی ہے ان کے گھر میں آتے ہوئے۔ میں اسپیشلی، مجھے انوائٹ کیا گیا تھا، ارشد صاحب بھی میرے ساتھ آئے ہیں اور میں یہاں جو کھاڑک میں آیا ہوں، مجھے یہاں لوگ دیکھ کے، اتنی میٹنگ دیکھ کے، یہ جلسہ نہیں، میٹنگ تھی، یہ جلسے کی شکل میں اختیار کر گئی، تو بڑا مزہ آیا مجھے یہاں آتے ہوئے کھاڑک میں۔ تو میں سب دوستوں کا اور سب بھائیوں کا، جتنے بھی یہاں پر آئے ہیں، سب کا شکریہ ادا کرتا ہوں، میڈیا والوں کا بھی شکریہ ادا کرتا ہوں اور آپ کا بھی شکریہ ادا کرتا ہوں۔ اللہ حافظ۔ گا اب تمہارا قصور، چارہ گر دردمندوں کے بنتے ہو کیوں؟ تم ہو چارہ گر، کوئی مانے مگر میں نہیں مانتا، میں نہیں مانتا۔